السلام عليكم ورحمة الله وبركاته حبايبي طلبة وطالبات الصف الأول الإعدادي، أهلا بكم مرة تانية مع شرح وحل تدريبات الدرس الثالث والرابع في كتابنا جيم. تعالوا يلا هنقرأ كلمات الدرس الثالث والرابع ونحل التمرينات اللي هو مديها لي على الكلمات عشان يتأكد من الفهم. عندنا طبعا أول كلمة كلمة archaeologist. archaeologist طبعا السي اتش هنا بتنطق ك. archaeologist. bank. bank. bury. bury. care. care. catacomb. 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 طبعا اللي هنا حبايبي silent. dead. dead. effect. effect. friendly. friendly. helpful. helpful. obelisk. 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 religion. religion. repair. repair. solution. solution. smart. smart. statue. statue. structure. structure. temple. temple. tunnel. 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 building. building. discuss. discuss. how often. how often. information. information. identify. identify. idea. idea. model. model. pray. pray. present. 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 special. special. stone. stone. the temple of Edfu. the temple of Edfu. tourist. tourist. underground. underground. understanding. understanding. weather. weather. wind. wind. pity. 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 تعال نشوف يلا التدريبات. عندنا كلمة prayed و prayed حبايبي بمعنى صلى. تاني prayed بمعنى صلى. tunnel بمعنى نفق. repair بمعنى يصلح او اصلاح يعني تمشي اسمه وتمشي فعل. helpful بمعنى متعاون. بقولي the mechanic will aim my car engine. طبعا الميكانيكا هيعمل ايه في الموتور بتاع العربية؟ اكيد طبعا هيصلحه يبقى repair. يبقى will repair my car engine. number two بقولي in ancient Egypt في مصر القديمة people ate in temples. طبعا الناس كان بتعمل ايه في المعابد؟ يبقى prayed. كانوا بيصلوا في المعابد. تعال نشوف number three بقولي these websites. these websites يعني هذه المواقع were very a for getting information about the project. يبقى is very helpful. وكلمة helpful حبايبي بمعنى مفيدة. طب مفيدة في ايه؟ قال لي المواقع دي مفيدة جدا في الحصول على معلومات عن المشروع. تعالوا يلا حبايبي نشوف الاكسبريشنز. عندنا edit the videos. edit the videos يعني يعدل الفيديوهات. do or play sports. do or play sports. protect the building. protect the building. go online. go online. give an opinion. give an opinion. give reasons. give reasons. at the top. at the bottom. at the top. at the bottom. cut away. cut away. look after. look after. important for. important for. on the west bank of. on the west bank of. problem with. problem with. think of. think about. walk around. walk around. what type of. what type of. work on buildings or work on structures. made of. made of. by boat. by boat. find found. find found. get up. got up. got up. get up. got up. got up. spend. spent. spent. تعال نشوف يلا كلمة معناها وعكسها. عندنا كلمة active. lazy. interesting. boring. ancient. modern. useful. useless. bad for. good for. bad for. good for. unfortunately. fortunately. fortunately. خلي بالك من الصوت اللي طالع من التي واليو. تشا. fortunately. unfortunately. difficult. difficult. easy. easy. طبعا عندنا at وin وancient وgo. واللي every morning يعني كل صباح I eat online to read the news. طبعا هنا بدخل على الانترنت اسمها go online. تعال نشوف number two بقولي صلاح الدين citadel. قلعة صلاح الدين حبيبي is very a it's modern. بقولي هي ايه؟ it isn't modern يعني هي مش حديثة. يبقى is very ancient. قلنا ancient حبيبي بمعنى قديم جدا. تعال نشوف number three بقولي we took a picture at the top of the mountain. عارفين ان top و bottom الاتنين بياخدوا حرف الجر at. يبقى at the top. طبعا عندنا في اللانجوج نوتس حبايبي عارفين ان help بيجي وراها مصدر او to زائد المصدر. حتى help حبايبي لما يجي وراها مفعول برضو بيجي وراها مصدر او to المصدر او with والاسم تاني او with والاسم. بقول my sister always help mom. ادي المفعول حبايبي تساعد mom ايه؟ clean او to clean the house. عادي بقى ممكن اقول help mom with the house. help mom with the house يعني بتساعدها في المنزل. يبقى عادي جدا ان اقول with بس اجيب وراها اسم او مصدر وتو والمصدر. طبعا مديني تعريفات catacombs. catacombs. catacombs طبعا انا حبايبي اللي هنا silent معناها underground tunnels and rooms for burying the dead.
دي معناها سلاديب الموتى، معناها ان هي انفاق وغرف تحت الارض طبعا مالها لدفن الموتى. obelisk بالمسله اللي a tall stone pillar، ده عمود كده طويل. built to remind people of an event of someone who dies، عشان يفكرني بحد مات. statue تمثال، اللي a model of a person، ده نموذج لشخص، animal حيوان، or object او شيء. sometimes made of stone، بيبقى مصنوع من الحجر. احيانا عندنا كلمه temple المعبد، a place where people come together to pray، ناس كانت بتجتمع عشان تصلي. هنا زمان كان معبد، دلوقتي طبعا موسك مسجد. طيب تعالوا حبايبي نشوف، عندنا كلمه ancient المعنى بتاعها very old. عندنا كلمه repair المعنى بتاعها mend or fix. egypt لما حط لها suffix ian تبقى egyptian. help لو حط لها suffix ful تبقى helpful. تعالوا يلا نشوف التمرينات اللي مديها على الكلام ده. بيقول لي the opposite، عكس طبعا useful اكيد useless. خلي بالكوا حبايبي ال ful بتدينا دايما الصفه الايجابيه، اما ال less بتدينا الصفه السلبيه. نمبر 2 بيقول لي I like visiting ancient places، these places are very، انا بحب زياره الاماكن القديمه اللي هي very old، قديمه. to get the adjective from the verb help، عشان نجيب الصفه من help طبعا عارف اني بزود ful عشان تبقى helpful، or less عشان تبقى helpless. تعال نشوف حبايبي يلا التمرينات اللي مداري على الكلمات في صفحه 30. بقول today is a day because it's my mother's birthday، بقول النهارده يوم ايه؟ عشان هو يوم عيد ميلاد ماما، اكيد طبعا special، وانا special بمعنى مميز. تعال نشوف نمبر 2، بيقول لي the train traveled through along A in the mountains، بيقول لي ان القطر سافر في ايه؟ في الجبال، اكيد في الجبال هيبقى فيه tunnel، وtunnel حبايبي بمعنى نفق. تعال نشوف نمبر 3، بيقول لي tourists like to take photographs next to the A، بيقول لي ان السياح بيحبوا يلتقطوا صور جنب ايه؟ اكيد طبعا بيحبوا يلتقطوا صور جنب الابلسك، ابلسك حبايبي بمعنى مسلة. تعال نشوف نمبر 4، بيقول لي we need A to this problem، who can help، مين يقدر يساعد؟ طبعا عارفين ان الحل بتاع المشكله اسمه solution، solution حبايبي بمعنى حل. نمبر 5 بيقول I like sitting by the A، by هنا حبايبي بمعنى بجوار مش معناها بواسطه. I like sitting by the A of the river to enjoy watching the sunset، اكيد طبعا بانك، وبانك حبايبي معناها ضفه، ضفه النهر. طبعا بانك معنى ضفه نهر او ضفه قناه. تعال نشوف نمبر 6، بيقول A is a model of a person، animal or object sometimes made of stone، طبعا شكل ما عرفنا ان التعريف ده بتاع الستاتيو، الستاتيو حبايبي معناها التمثال. طب تعال نشوف نمبر 7، بيقول I like to eat sports like football and basketball، قلنا سبورت بيجي معاها الفعل do او الفعل play. تعال نشوف نمبر 8، بيقول my father's advice was very A in solving the problem، بيقول نصيحة بابا كانت ايه جدا في حل المشكلة، اكيد طبعا كانت helpful يعني مفيدة. تعال نشوف نمبر 9، بيقول are lots of underground tunnels، انفاق كتيرة، where people put dead bodies، بيحطوا فيها الميتين، طبعا قلنا دي اسمها catacombs، تاني catacombs. اللي بعدها بيقول لي it's important to a our ancient building، طبعا من المهم ان احنا ايه مبانينا القديمة، اكيد طبعا protect، قلنا protect معناها يحمي. تعال نشوف نمبر 11، بيقول مريم stays a by taking exercise regularly، طبعا طالما بتتدرب بشكل منتظم يبقى هنا stays active، واكتيف بمعنى نشيط او حيوي. تعال نشوف نمبر 12، بيقول the pyramids in Egypt are ancient، الاهرامات في مصر قديمه. they aren't a، طالما قديمه يبقى مش ايه، اكيد مش modern، ومودرن معناها حديث او عصري. تعال نشوف نمبر 13، الكرنك is famous، is a famous a in Egypt، طبعا عارفين كلنا معبد الكرنك، يبقى اذا famous temple يعني معبد مشهور في الاقصر. طب تعال نشوف نمبر 14، بيقول this problem has very bad A on my sister's behavior، بيقول لي ان المشكله دي كان لها ايه سيء على سلوك اختي، كان لها اثر، والاثار اسمها effects. تعال نشوف يلا صفحه 31، بيقول I like to aim my photos to make them look better، بيقول انا بحب اعمل ايه في الصور عشان اخليها افضل، اكيد edit يعني edit يعني يعدل. تعال نشوف يلا نمبر 2، بيقول لي the writing on the walls gives us useful information about language and the A of ancient، طبعا كانت بتدينا معلومات عن اللغه وعن religion، religion حبايبي معناها الدين. تعال نشوف نمبر 3، بيقول لي from other countries love the buildings of ancient Egypt، يعني من دول اخرى بيحبوا المباني القديمه اللي موجوده في مصر، اكيد طبعا من دول tourists، tourists معنى سياح.
نمبر 4 واللي ماي انكل از ايه ستادز انشنت بيلدينجز، يعني بيدرس المباني القديمه. طبعا اللي بيدرس المباني القديمه والحاشيه القديمه دول حبايبي اسمهم اركيولوجيست، يعني علماء اثار. طب تعال نشوف نمبر 5 واللي واتشينج تو ماتش تي في از باد اي يور ايز. طبعا حبايبي ضار لي اسمها باد فور. طب ما نقولش باد ات، لا باد ات معناها سيء فيه، لكن ضار اسمها باد فور. تعال نشوف نمبر 6 واللي ساينتست ستاديد هاو بيبول ايه ذير ديد in ancient times. بيقول ان العلماء درسوا ازاي الناس دفنوا الموتى، يعني ايه يدفن؟ bury، يبقى buried. تعال نشوف نمبر 7 بيقول parents must give enough time to their children they need love and a. طبعا بيقول ان الاباء يجب ان هم يعطوا وقت كافي للابناء، محتاجين حب وايه كده، رعايه اسمها care. تعال نشوف نمبر 8 بيقول the town of Edfu، مدينه إدفو is in the west bank of the river نايل، طبعا على الضفة اسمها on the west bank. تعال نشوف نمبر 9 بيقول the wind and sand very slowly away the stones of old walls، طبعا فتتت اسمها cut away، تاني cut away. تعال نشوف نمبر 10 بيقول visiting ancient buildings، زيارة الأماكن القديمة والمباني القديمة is important for a life in ancient Egypt. طبعا زيارة المباني القديمة مهمة جدا طبعا لفهم الحياة، بنفهم بيها الحياة في مصر القديمة كانت عاملة ازاي، يبقى for understanding. تعال نشوف نمبر 11 بيقول we visited the museum and saw beautiful paintings that gave us a information. طبعا اكيد طالما زرناه وشفنا رسومات جميلة اكيد هتدينا معلومات مفيدة ومفيدة اسمها useful. هنشوف نمبر 12 بيقول the teacher asked me to give him the A why I didn't do my homework. طبعا المدرس طلب مني ان انا اديه الايه لماذا انا ما عملتش الواجب، اكيد اديله السبب والسبب اسمه reason. تعال نشوف نمبر 13 بيقول it's a that you can't come to my birthday party. طبعا كانت حاجه ايه ان انت ما جيتش عيد ميلادي، طبعا it's a بيتي يعني شيء يدعو للاسف والحصر. تعالوا حبايبي يلا نحل التدريبات الموجوده على الجرامر، واللي ما اتفرجش على درس الجرامر بتاع الماضي البسيط يرجع تاني ويشوف الفيديو بتاعنا هيلاقيه في صندوق الوصف. من اهم الحاجات اللي هو بيجيبها لي هنا هي ظروف التكرار. احنا عرفنا دايما ان ظروف التكرار عادي جدا انها تجي في الماضي طالما اداني معاها علامه من علامات الماضي. ظرف التكرار حبايبي لازم يجي قبل الفعل ما عدا بس was were. طيب بسال عن ظرف التكرار ايه حبايبي؟ طبعا بسال عنه كلمه هاو اوفن، هاو اوفن معناها كم عدد المرات. تعال نشوف يلا صفحة 33 بيقول ريهام ايه stayed up late on school days she always slept on time، كانت دايما بتنام في المواعيد يبقى عمرها ما كانت بتتأخر، يبقى never. never هنا معناها ان الفعل ما بيحصلش ابدا، عكس always never. نمبر 2 بيقول اي hardly، وhardly دي قلنا معناها قلما، نادرا ايه drank coffee. طبعا حبايبي hardly بيجي معاها ever، hardly ever معناها قلما او نادرا. طبعا تعال نشوف نمبر 3 بيقول my children always ate their rooms on Saturdays in the past. طبعا in the past معناها في الماضي، طب يبقى اذا العاده دي كانت فين؟ في الماضي، فلازم اجيب cleaned. تعال نشوف اللي بعدها بيقول لي ايه did you go for a walk after having dinner early always. قلنا طالما الاجابه الظرف من ظروف التكرار يبقى السؤال دايما بهاو اوفن. تعال نشوف نمبر 5 بيقول لي Ramiz ate did his homework after school he was a good student، كان طالب جيد يبقى كان دايما بيعمل الواجب اكيد يبقى usually. تعال نشوف نمبر 6 بيقول زينة never eat fast food she liked، خلي بالك like دي في الماضي، to be healthy كانت بتحب انها تكون صحية يبقى اكيد never eat، خلي بالك ان الكلام في الماضي. تعال نشوف نمبر 7 بيقول محمود ايه cleaned his teeth before bed his teeth were very healthy، اسنانه كانت صحيه جدا يبقى اكيد كان بيغسلها على طول يبقى always. تعال نشوف نمبر 8 بيقول I remember when we were young، بفاكر واحنا صغيرين we ate together before exams. طبعا هنا ظرف التكرار بيجي قبل الفعل يبقى study usually غلط، study usually غلط، usual study usual study. طبعا الكلام هنا فين؟ في الماضي عشان where فلازم اقول usually study. تعال نشوف نمبر 9 بيقول my cousins often ate their bikes in the park on their last vacation. بيقول لي ان ولاد عمي غالبا كانوا بيعملوا ايه في الدراجات في الحديقه في اللاست فاكيشن، لاست حبيبي في الماضي، فاكيد هختار رود، تاني هختار رود. طيب تعالوا نشوف يلا حبايبي السؤال الاخطاء، بيقول لي يو هاردلي نيفر بلايد سبورتس، طبعا هاردلي بيجي معاها ايفر مش نيفر.
علياء always used her phone in the classroom she was a good girl. طالما هي كانت بنت جيدة يبقى عمرها ما كانت بتستخدم التليفون في الفصل، يبقى لازم اجيب never. number 3 بقول لدنيا never ate the piano in the past. طبعا حبايبي دنيا عمرها ما كانت بتلعب في الماضي، خلي بالك in the past، يبقى لازم اقول play. قلنا never حبايبي ما تأثرش على الفعل، هو نافي بس ما يأثرش على الفعل، يعني ما ينفعش اشيل منه دي ولا اي دي. تعال نشوف number 4 بقول how often do your mother make cakes last summer. last من علامات الماضي يبقى لازم اجيب did. تعال نشوف number 5 بيقول لي I helped always my mom with the housework. يا حبيبي ظرف التكرار بيجي قبل الفعل، يبقى لازم اجيب الاول كلمه always وبعد كده اجيب help. تعال نشوف number 6 بيقول لي الاء usually played the guitar last vacation. he played it once. كان بيلعبه مره واحده بس. طبعا هنا ما ينفعش اقول بقى usually، امال يا اما اجيب hardly ever يا اما hardly بس، يبقى هقول hardly ever عشان هو ما لعبوش غير مره واحده فقط لا غير. تعالوا يلا يا حبايبي نشوف سؤال المحادثه اللي في صفحه 34، واحنا قلنا تاني لازم نقرا المحادثه كويس كلها وبعد كده هنبدا نحل براس السؤال. بيقول وليد visited his grandparents with his sister last summer. يبقى احنا عرفنا ان وليد بيزار اجداده مع اخته الصيف اللي فات. فسعيد بيقول لوليد what did you do last summer؟ فرد عليه فقال له who did you go with؟ رحت مع مين؟ طبعا كل ده هيجي منين؟ من راس السؤال. طيب فلما ساله سؤال قال له I usually visited them at weekends، يعني دايما كنت بزورهم، عادتي كنت بزورهم في عطلات نهايه الاسبوع. خلي بالك من usually ظرف التكرار. فساله سؤال ثاني قال له I played basketball، I played with my cousins. قال له did you spend a good time there؟ قال له ايه I was very happy. تعال بقى بالراحه واحده واحده. بقول له what did you do last summer؟ طبعا عرفنا في الاجابه منين؟ من فوق، هو زار مين؟ اجداده، يبقى اكيد هيقول I فعل في الماضي يبقى visited my grandparents، يعني انا زرت اجدادي. فقال له who did you go with؟ يعني رحت مع مين؟ طب هنعرفه منين؟ من فوق برضو هقول with my sister، يعني مع اختي. I usually visited them at weekends، قلنا ظروف التكرار بس انا عنها بهاو اوفن، يعني هاو اوفن كم عدد المرات، فعل مساعد بتاعي did. طب الفعل بتاعي you get منين دي؟ من I. طيب visit ترجع visit عشان جبت did، واجيب طبعا ضمير المفعول them، يبقى how often did you visit them. فسأله سؤال قال له I played basketball، I played with my cousins. طبعا عايز اقول له بقى انت عملت ايه هناك؟ اكيد هقول له what، فعل مساعد بتاعي did، اشمعنى مصر؟ عشان في الماضي. I تتحول ليو، يبقى what did you do there، عملت ايه هناك؟ طيب did you spend a good time there؟ طبعا اكيد حاولوا شور، بالتاكيد of course، بالطبع yes I did، نعم كل دي اجابات ممكن اقولها. تعالى حبيبي بقى نشوف التدريبات العامه اللي في صفحه 36، بيبدا بالقطعه بيقول tourists come to Egypt because it's a very beautiful country. يا حبيبي مصر عشان هي بلد جميله. the people in Egypt are very kind and friendly، الناس في مصر طيبين ودودين. many tourists go to Hurghada and Sharm el Sheikh to enjoy the sea، بيروحوا الغردقة وشرم الشيخ عشان يستمتعوا بالبحر. a lot of tourists enjoy the warm weather in Aswan، كتير منهم بيستمتعوا بالطقس الدافئ في أسوان. in winter في الشتاء. tourists can see the pyramids and many museums in Cairo، بقدروا يشوفوا الأهرامات ومتاحف كتير في القاهرة. last Monday my friend Sam came from London to visit Egypt، الاثنين اللي فات سام صديقي جه من لندن عشان يزور مصر. هي لازم اشوف هي دي عايده على مين؟ اكيد عايده على سام. went to Luxor by plane، راح الاقصر بالطياره. he stayed at a nice hotel، قعد في فندق لطيف. he visited a lot of temples and beautiful places، وزار معابد واماكن جميله. اول سؤال بيقول لي what is the passage about؟ طبعا في عناوين كتير ممكن اقول why do tourists، يعني ليه السياح come to Egypt، يعني ليه السياح بيجوا مصر. ممكن اقول tourists like Egypt، السياح بيحبوا مصر. ممكن اقول tourism in Egypt، tourism in Egypt يعني السياحة في مصر. تاني tourism in Egypt، كل ده عناوين ممكن اقولها حبايبي. طب تعال نشوف السؤال التاني بيقول why do you think many tourists go to Hurghada and Sharm el Sheikh؟ طبعا ليه
كتير من السياح بيروحوا الغردقه وشرم الشيخ طبعا من اللي في القطاع، قال لي تو انجوي ذا سي يعني عشان يستمتعوا بيه البحر، يبقى دي الاجابه نمبر 2. هنشوف السؤال الثالث بيقول لي هاو ديد سام جو تو لوكسور، هو راح لوكسور ازاي؟ برضو مديها لي باي بلين، وباي بلين معناها بالطائره. تعال نشوف يلا السؤال الرابع بيقول لي التورست يوجوالي فيزيت اسوان ان اي، طبعا عاده بيزوروها في الشتاء عشان يستمتعوا بالطقس الدافئ. هنشوف نمبر 5 ذا وورد فريندلي مينز، قلنا فريندلي معناها ودود، ودود دي معناها هيلبفول، وهيلبفول معناها متعاون. هنشوف نمبر 6 بيقول لي ذا underlined pronoun هي ريفيرز تو، قلنا لازم هجيب لي سؤال عنها، قلنا عايد على سام. تعال نشوف يلا السؤال الاولاني في الاختياري بيقول لي ذا opposite of interesting is، عكس كلمه interesting اولاد is ايه؟ طبعا interesting شيق، اكيد عكسها boring ممل. تعال نشوف نمبر 2 بيقول لي she was sad to find her plant A after the vacation، طبعا هي كانت حزينه هتشوف لانها وجدت، طبعا يجد مفعول بجيب وراها صفه، وجدت النبات بتاعها ايه بقى بعد الاجازه، اكيد هتبقى حزينه لقيته ميت ديد. تعال نشوف نمبر 3 بيقول لي ذا ستاتيو ووز ميد اوف، طبعا بيقول لي التمثال اكيد مصنوع منين؟ ستون، ستون بمعنى حجر. تعال نشوف نمبر 4 بيقول ام اولويز ايبل تو ايم ماي مامز فويس اوفر ذا فون، بيقول لي انا دايما ببقى قادر ان انا اعمل ايه في صوت ماما عبر التليفون، اكيد ايدنتيفاي، كلمه ايدنتيفاي حبيبي معناها اتعرف على. تعال نشوف نمبر 5 بيقول لي ذا تورست اي اراوند ذا سيتي تو سي اول ذا فيموس بيلدينجز، بيقول لي ان السياح ايه المدينه عشان يشوفوا كل المباني، طبعا يتجول اسمها ووك ذا راوند، ثاني ووك ذا راوند. نمبر 6 بيقول لي ايجيبت از فيموس فور اتس انشنت اي ذات ستاند تول، بيقول لي ان مصر مشهوره بالايه القديمه اللي واقفه كده وطويله، اكيد واقفه طويله يبقى اوبليسكس، واوبليسكس معنى مسلات، تاني اوبليسكس معنى مسلات. تعال نشوف يلا صفحه 37 بيقول لي ايمان از فيري اي شي اولويز نوز ذا انسرز تو ديفيكولت كويستشنز، طالما عارفه اجابات الاسئله يبقى اكيد يا سمارت، وسمارت بمعنى ذكي. نمبر 8 بيقول لي يو ايه وور ووتش يو لايك تو نو ذا تايم، بيقول لي انت ايه بتلبس ساعه، انت كنت دايما بتحب تعرف الوقت، يبقى اكيد ده حاجات كتيره يبقى يوجوالي. تعال نشوف نمبر 9 بيقول اي اي ايت سي فود اي didnt like it، طالما حبيتوش يبقى اي نيفر يعني عمري ما كنت باكله. تعال نشوف نمبر 10 بيقول لي لوبنا اي كلين ذا هاوس ان ذا مورنينج شي كليند ات ان ذا افترنون وانس، خلي بالك ان هي نظفته بعد الظهر مره واحده، يبقى اذا هي كانت على طول بتنظفه صباحا لكن بعد الظهر مره واحده بس، يبقى لازم اقول يوجوالي. لكن حبيبي لو كان قال لي شي كليند ات ان ذا مورنينج وانس كنت هنا قلت هاردلي ايفر، لكن هنا بيقول لي في الصباح كانت بتنضفه ايه؟ هي نظفته بعد الظهر مره واحده، فاذا هي يوجوالي كانت بتنضفه دايما في الصباح او عاده في الصباح. تعال نشوف الاخطاء، بيقول لي they often plant flowers in their garden last vacation، طبعا last vacation من علامات الماضي فلازم اجيب الفعل هنا في الماضي فلازم اقول planted. تعال نشوف نمبر 2 بيقول لي I never made my bed in the morning I liked it clean، دايما كنت بحبه يبقى نظيف، يبقى هجيب عكس all never اللي هي حبايبي always. تعال نشوف نمبر 3 بيقول لي علا ever wore sunglasses she didn't walk in the hot sun، بيقول لي هي اصلا ما كانتش بتمشي فين؟ في الشمس الحاره، يبقى اكيد ما ينفعش اقول ever لازم اقول never، هي اصلا ما تمشيش في الشمس فمش هتحتاج ان هي تلبس نظاره شمس. تعال نشوف نمبر 4 بيقول لي احمد usually wore hat a hat when it a sunny، طبعا word دي في زمن الماضي يبقى لازم verb to be يجي في الماضي يعني was or were، طب ايه تاخد ايه؟ هقول لك ايه تاخد was. طبعا حبايبي عرفنا ان البلوج حبايبي اللي هي المدونه اكني بكتب باراجراف بالظبط، بس في حاجات رئيسيه كده لازم اكتبها في المدونه. طبعا هنا حبايبي لازم اكتب اسم صاحب المدونه، يعني مثلا اسلام's blog احمد's blog على حسب المدونه بتاعتي. طيب قلنا في الجزء ده لازم اكتب التاريخ الوقت اللي انا بكتب فيه المدونه دي، طب وبعد كده بكتب هنا موضوع المدونه، موضوع المدونه اللي هو يا حبايبي يبقى هقول ماي، هحول يور دي الماي، وبعدين اقول ماي فيزيت تو ذا بيراميدز، واكتب بقى حبايبي اكني بكتب باراجراف بالظبط، يعني هقول انا رحت الاهرامات امتى، رحت مع مين، رحت ازاي، بدانا الرحله امتى، وصلنا الاهرامات امتى، قطعنا تذاكر، عملنا ايه هناك، ده اللي انا بكتبه في المدونه اكني بكتب باراجراف عادي جدا. قلنا في النهايه بعد ما اكتب المدونه بكتب وات دو يو ثينك of it، يعني ايه رايك فيها، do
you like it؟ هل انت حبيتها؟ ليه؟ عشان هما يبدأوا يديني الكومنتس اللي على المدونة بتاعتي. تعالوا حبايبي يلا نشوف التشالنجينج كويستشنز اللي موجودة على الدرس ده. بيقول لي she often not watch films on Friday nights in the bus. طبعا الكلام هنا حبايبي فين؟ في الماضي. طبعا يبقى النفي هنا بكلمة مين؟ didn't. انا حنفي بكلمة didn't وبعدين هجيب كلمة often والفعل شكل ما هو. انا قلت she didn't often watch films on Friday nights. طيب تعال نشوف نمبر 2. بيقول we never met at the coffee shop on Fridays. We met most Fridays. خلي بالك هنا ان قال لي معظم ايام الجمع ما قاليش كل ايام الجمع. وطالما قال لي معظم يبقى عندي على طول حبايبي كلمة usually. طب تعال نشوف how long did you go to the school by car? Never. طبعا حبيبي قلنا طالما الإجابة ظرف من ظروف التكرار يبقى على طول السؤال بتاعي بـ how often. Thank you very much for watching, but don't forget like, share, subscribe and don't forget the bell so that you can watch all our episodes. يلا لو ما كنتش اشتركت في القناة اشترك بسرعة. لو ما كنتش فعلت الجرس فعل الجرس عشان يجيلك تنبيهات بكل الحلقات اللي جاية ان شاء الله. واستنونا مع حل وشرح تدريبات الدرس الخامس والسادس. Goodbye. السلام عليكم.